السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ المنافقون والمنافقات بعضهم من بعض يأمرون بالمنكر وينهون عن المعروف ويقبضون أيديهم، نسوا الله فنسيهم، إن المنافقين هم الفاسقون. وعد الله المنافقين والمنافقات والكفار نار جهنم خالدين فيها هي حسبهم ولعنهم الله ولهم عذاب مقيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ سنگینیں مات ءُ گوھار، چک ءُ اولاد۔ منافق، المنافقون والمنافقات، مردین منافق تا زالبول، اے وت مہ وت۔ یکے کہ مدینہ طیبہ منافق پہ نسب ہم یک دگرا نزدیک اتاں ءُ دومی پہ طبیعت ءُ عادت۔ پہ اے خبرا کہ ظاہرا وتا مسلمان کنگ، جی ءُ جان کنگ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا حاضر بوگ، وترا ندر ءُ شنک ءُ قربان کنگ ءُ در واقع دل ءِ تہا وتیگ کفر ءُ کینگ پہازگ ءُ رودینگ۔ اے بوت، یعنی اے خبر کہ وت مہ وت ءُ دومی کارش چی انت؟ کار ءُ کارپدش چی انت؟ کارش بچار۔ ہاں۔ یأمرون بالمنکر۔ حق انت کہ مردم امر بالمعروف بکنت، اے چی کننت؟ یأمرون بالمنکر۔ ناشر ءُ ناشائستہ ایں کاران پرماینت، جاہے کہ آیانی خبر مروت۔ وینہون عن المعروف، ءُ مردمان چہ نیکیں کاراں ءُ چہ شائستہ ایں کاراں دارنت، آیان منع کننت، اگر خبرش بروت۔ اگر جاہے آیانی گپ گوش دارگ بہ بیت، اگر جاہے آیانی خبر زورگ بہ بیت، گڑا اودا چہ نیکیں کاراں مردماں منع کننت، بدیں کاراں پرماینت۔ اے یک۔ ویقبضون ایدیہم، وتی جندے دستان دارنت مہر۔ مالے کہ اللہ آیان داتا ءُ چہ ہمے مالا کہ آ اللہ ءِ رضا ءَ حاصل کرت کننت، اللہ ءِ رحمتاں حاصل کرت کننت، چہ اللہ ءِ عذاب ءُ چہ جہنم ءَ وتا گپت ءُ آزاد کرت کننت، اے مال ءَ دارنت، اللہ ءِ رضا ءِ خاطر خرچ نہ کننت۔ ایشانی دومی کار۔ ءُ دگہ کار آیانی ایش انت کہ نسوا اللہ، اللہ اش بیحال کرت۔ اللہ اش کہ بیحال کرت، فنسیہم۔ اللہ رب العزت ہم گناہاں ہما رفتاری ءُ راہی زرتا کہ ہنچو گوشے بزاں اللہ ہم آیان بیحال کرت۔ حالانکہ وما یعزب عن ربک من مثقال ذرة فی الارض ولا فی السماء۔ چہ اللہ ءِ نظرا ءُ چہ اللہ ءِ علم ءَ تریچکے یک ذرہ ای ہم گار ءُ گم نہ بی۔ گڑا اے بلاہیں زنڈیں منافق کأنہم خشب مسندہ، ہر یکے کنٹے بکین ءُ ایر۔ گڑا اے کجا گار بنت؟ یعنی سلوک گناہاں ہمیش بی۔ چہ اللہ ءِ رحمت ءَ ہمے پیم بے بہر بنت کہ گوشے اللہ ءَ بابت ہچ معلوم نہ بوتا کہ عبداللہ بن ابی بن سلول ہا دنیا ءَ یا آئی پیمیں دگہ ہر کس کہ بی۔ ہاں، سبحان اللہ۔ نسوا اللہ فنسیہم ان المنافقین هم الفاسقون۔ سبب ایشی کہ در اصل ہمے منافق انت اللہ ءِ حکمانی پروشوک۔ اے ہما مار انت، اے ہما زہریں لولک انت، ڈنگ جنوک و تباہ کنوکیں کہ انسان ءِ کلاں جتہ جاہے کرتہ و نشتہ۔ چاہی انسان دلجم۔ آ ہم خیال کن کہ آ سیاہ مار، آ زوم، آ فلان، آ فلان منا ڈنگ مجن، منا مور۔ آ نہ کہ سیاہ ماری آئی بغل ءِ چیرا بوت۔ ان المنافقین هم الفاسقون۔ ہمشنت اللہ ءِ حکمانی سرگوازی کنوک۔ ما کہ اللہ ءِ حکمش پروشتگاں تو انگت رہتگاں دیما۔ اے گڑا کہ آیانی کارے نوں اللہ ءِ وعدہ ءَ گوں شپ چار۔ وعد الله المنافقين والمنافقات والكفار۔ قول کرتا و وعدہ داتا اللہ منافقانا چہ مردین تا جنین۔ و اللہ قول داتا ہر یک کافری را۔ چہ چیزے وعدہ و قول؟ نار جہنم۔ جریدہ ایں پر آیاں جہنم ءِ آس۔ و جہنم ءِ آس ہم پہ چہ پیم؟ خالدین فیہا۔ دائم و قائم ہمے جہنم ءِ آس ءِ تہا آیانی جاگہ و ہنکین بی۔ ہی حسبہم، وتی کرتگینانی قیمت حاصل کنگا جہنم آیانا بس۔ یعنی آ کٹے و متاعے کہ آیاں کرتا، ای بھائی و آیانا باید برس۔ انکہ محنت اش کشتا، اللہ و اللہ رسول دشمنی اش زرتا، اللہ و اللہ رسول سر ایمان آورکیں مسلمانانی دلش کدینتا، رو بہائی حقیں۔ فرمان کہ گڑا ہمشی آیانی بہا۔ نار جہنم۔ اہم خالدین فیہا۔ گڑا ہی حسبہم، ہمیں آیانا ای قیمت بس برابر۔ و دومی، لعنہم اللہ۔ اللہ آیانا چہ وتی رحمتاں گلینتا۔ ہچ بر کسی کہ کفر و شرک و نفاق سرا مرت و شت، گڑا دگہ برا ہچ بر اللہ رحمت یک ترچکی و ذرہ پرائی نرو۔ پرائی واسطہ اللہ رحم و رحمتانی ہر پیمیں دری و دروازگی بندے، ذرات ہم۔ ولہم عذاب مقیم۔ فرمان کن کہ اے پیمیں مردمانا من جہنما کہ گرفتار بنت، پر آیاں جریدہ انت و تیار انت و آ گرفتار بنت یک عذابی کہ آ عذاب دائمی ہے۔ آ عذاب گناہ ہور ہمودا نشتہ۔ آیانا یلہ نہ کنت و نہ رو۔ آ عذاب پر رحمتی تبدیل نہ بی، گڑا ہما آ جاگہ ہما عذاب گپتا۔ گڑا ہوش کنت ہمیں دنیا تہا انسان۔ چہ آ منافق کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دورہ بوتگا تو اللہ وتی رسول را حال داتا کہ فلان و فلان منافق۔ چہ ہر دور و زمانگی ہما انسان کہ منافقانی ٹک و نشان تیبگ آیانی تہا موجود۔ درا بہتر ہے کہ وتی چم و دل و گوش و ہوش و جوشاں پچ بکناں تو گوں اللہ و اللہ رسول راست بباں، تاکہ چہ آخرت عذاب مقیم بدلا جنات عدن و اللہ دائم و قائم رحمت خالدین فیہا برائیں۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسان بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔